عطا شاد نوکیں بلوچی شاعری ءِ بنگیجکار انت۔ بلوچی شاعری ءِ اولی مردمے کہ آئی ءَ خارجیت ءِ بدل ءَ داخلیت ءَ را دیما آورتگ۔ پروش دلاں بگوش کہ شیشگاں مگن۔ چدو پیشتر خارجیت ءِ رنگ گیشتر بوتگ۔ بداں کہ زمانگ وہد ءِ رنج ءُ گم ءِ بیان کنگ ءِ بدل ءَ یا لیکہ ءَ گوں بندوک بئیگ ءُ چیزے ءِ بیان کنگ ءِ بدل ءَ عطا اولی مردم ءَ کہ آئی ءَ را وتی دل ءُ چم ءُ نگاہاں گوں زندگی ءَ را چارت ءُ آئی ءِ بارہ ءَ تچک ءَ گوشگ ءِ بدل ءَ آئی ءِ عکس ءَ را، آئی ءِ نیگیٹیو ءَ را دیما آورت۔ عطا شاد چیزے تچک ءَ بیان کنگ ءِ شاعر نہ انت، بلکہ چیزے عکس ءُ ساہگ ءَ دیما آرگ ءِ شاعر انت۔ ءُ بلوچی ءِ نوکیں دور ءِ شاعری ءِ بندات ءَ ما آئی ءَ را حساب ءَ کہ استیں ماڈرن شاعر وتی گوشیں، جدید شاعر گوشیں، یکے مارا آئی ءِ کرا آزاد لچہ ءِ تہا وڑ وڑیں تجربت کہ آ وت ماڈرنزم ءِ تبا گوں بندوکیں، دومی استعارہ ءَ چہ، چہر ءَ چہ گیشتر کار گرگ ءِ ہنر۔ کہ چوکہ لبزانک ءِ تہا دو دبستان کرنا چہ استاں کہ انچر افلاطون ءُ ارسطو ءَ گپ جتا، آ مرچی ہم استاں۔ تو عطا شاد ارسطو ءِ فکر ءَ گوں نزیک بی، افلاطون ءَ گوں نہ بی۔ اے حساب ءَ کہ افلاطون ءِ کرا شاعری راستی ءِ بیان ءِ نامے کہ راستی ءَ بیان بکن۔ ارسطو ءِ گورا اناں، شاعر ءِ راستی، شاعر ءِ وتی دل ءُ ہیال ہمشانی تہا انت۔ آ کہ استیں وتی راستی ءَ بیاری، وت چی پامی، وت زندگی ءَ را چون گندی، اور ایشی ءِ درجہ آئی ءَ را اوشتا فلسفہ ءَ چہ ہم بلندتر انت۔ عطا شاد ءَ کولریج ءِ لیکہ ءِ حساب ءَ کہ آئی ءِ ءُ ورڈزورتھ ءِ نیام ءَ کہ گپ ءُ تران بوتگ ءَ، آئی ءَ را گوشتگ ءَ کہ شاعری ءِ ہاترا کہ استیں مارا کلگ یا کوچگانی ہما کسانیں زبان کہ آنی توکا کہ استیں ایلیپ یا ملاوٹ مان نیست ایں، فطری زبان ایں، آ بس ایں درشان ءَ پہ۔ کولریج ءَ گوشتگ کہ ناں، کسانیں شاعر ءَ پہ کسانیں زبان بس بی، بلے مزنیں شاعر، زانتکاریں شاعر باں، آئی ءِ واسطہ آیاں نوک زبان جوڑ کنگ کپی۔ پمشکا ما اے رنگ ءَ عطا شاد ءِ کرا گندیں کہ نوکیں گال جوڑ کنگ یا نوکیں ترکیب ءُ تراکیب آرگ اور نوک لہتے چیزاناں پدا سرا چہ گوشگ یا نوکیں گالبند دیما آرگ، ایشی ءَ را ما ہمے سرپد نہ بیں کہ عطا شاد ءَ بس اے وڑیں تجربت کتا، بلکیں آئی ءَ را پہمتا۔ چکا آئی ءَ را بری بری کہ استیں براہوئی ءِ، بری بری ہندی ءِ، بری بری کہ استیں سرائیکی زبان ءِ ہم لبزاناں آورتگ ءَ۔ اے آئی ءِ ہم یک انچیں تجربہ ئے نہ ات، بلکیں آئی ءِ درشان ءِ وتی شاہگانی دیستگ ءَ ءُ لبزانی تنگدستی دیستگ ءَ، تو آئی ءَ را اے وڑیں اے دگہ زبانانی لبز آورتگ ات۔ ماڈرن جدید شاعری کہ ہر مردم کسے یکتا ءُ جتا بئیگ لوٹی، وتی احساس، وتی جذبات ءِ حساب ءَ اے زندگی چارگ ءُ بیان کنگ لوٹی، ایشی بنشت ایر کنوک اولی مردم عطا شاد ایں، بلکیں بلوچی شاعری ءِ، یعنی نبیسگ ءِ دور ءِ اگاں رینیسانس ءِ ما نام ءَ کستیں گریں یا نشاۃ ثانیہ ءِ ما نام ءَ کستیں گریں یا نوکیں بدلی ءِ نام ءَ گریں، آئی ءِ آشوب آروک ءُ آ تب ءِ بندات کنوک عطا شاد۔